سورة الفاتحة. بسم اللہ الرحمن الرحیم. الحمد للہ رب العالمین الرحمن الرحیم مالک یوم الدین ایک نعبد و ایک نستعین اہدنا صراط المستقیم صراط الذین انعمت علیہم غیر المغضوب علیہم ولا الضالین. اللہم رب ثواب هذه السورة و هذا المجلس الى ارواح المؤمنین والمؤمنات واجعل الجنة مثواهم واشرهم مع النبي والأئمة الطيبين الطاهرين المعصومين. رب صل على محمد وآل محمد صلوات بر محمد وآل محمد. أعوذ بالله من الشيطان الرجيم. بسم الله الرحمن الرحيم. الصلوات قال الله سبحانه وتعالى في كتابه المجيد وفرقانه الحميد إن الدين عند الله الإسلام. صلوات اجازت ہے میں تھوڑا جیا پڑھ گیا شہر دے لوگ ہی باشعور طبقہ میرے سامنے موجود ہے کوئی تفصیلی گفتگو نہیں. پہلا لفظ پر نظر کرنا چاہنا رستے دا نام مذہب ہے منزل دا نام دین ہے. توجہ فرمائے سو علم دے کیا عرض کیتا میں کہ رستہ مذہب منزل دین ہے. کہیں کہیں میلے توالے ذہنے چیئے سوال آندہ ہو سی دو لفظ نا مذہب تے دین. یار اجنبی آدمی تو پوچھ دے نہیں ہوئے تیرا مذہب کیا ہے تیرا دین کیا ہے. دوہیں عربی الاصل لفظ ان دوہان دا فرق پیا دا سینا مذہب دا مانا راہ ہے. راہ جتا پہنچیں دے راہی مسافر کون اس منزل دا نام دین ہے. مہربانی صاحب مہربانی اندہ مطلب ہے تو ادھا سنن تے موڈ کوئی نہیں بہتر ہے. اے بہتر ہے اے پلر ہے. میں کیا عرض کریں نہ کھڑا ہم سائیں توجہ مذہب رست ہے منزل جی دین ہے. اے جڑی امت مسلمہ شورہ آفاق حدیث نہیں کہ میری امت کے 73 فرقے ہوں گے جن میں سے صرف ایک جنت جائے گا. اے 73 فرقہ تو مراد اسلام تک پہنچن دے 73 رستے میں. اور ہے یہ 73 73 رستے ہن خود رسول آکھے بھئی 72 رستہ کمزور کوئی منزل تو پہلے ختم ہو گیا کوئی منزل تو پہلے گم ہو گیا کینچ ولے ولا کے موڑ دے آدھا منزل تے پہنچ دا پہ ہکو رستہ جڑھا سدھ ہے. سدھے رستے کو قرآن دی زبان چاکھا گئے صراط مستقیم. غور نہیں فرمایا تو سائیں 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 اور اسے صراط مستقیم واسطے تسا ہر روز دی ہر نماز دی ہر رکعت پڑھ دے ہیں اہدنا صراط المستقیم. غور ہے
73 فرقے دیاں کتاباں اور بالخصوص تشیع دیاں تفاسیر دی ذمہ داری نال کھڑا دا رسول منبر تے نہ صحاب دا مجمع ایک بندے پوچھے چاہے ہیں سہی صراط مستقیم کون ہے رسول سجے پاسے دیکھن تے علی بیٹھے ہیں فرمایا ہاضا جواب دو سارے اچھا سائیں مجالس فرمایا ہاضا صراط مستقیم کہ لوگوں بھول نہ بن جائے علی صراط مستقیم توجہ ہے ہن جنا بن غیرت کر یا تا آکھ علی صراط مستقیم نہیں یہ علی صراط مستقیم ہے تو صرف عبادت کرنی روزانہ مصلی کھا کھڑا نجات تا مل سیا جڑے لئی علی دی ولایت دا اقرار کرے تھے ہاتھ بلند کر کے قدیری نعرہ حیدری منافقت کی موت ہے توجہ ہے اور جائے منزل تے جائے منتہا تے صراط مستقیم در راہی تے گامزن پہنچ دے اسے منزل کو اللہ سورہ عمران چاکھے آل عمران ان الدین عند اللہ الاسلام اللہ کے کسی دین پہ نہ چلنا مجھے جو دین پسند ہے وہ اسلام خدا واسطے توجہ کرائے بھائی میری یار سنو قاضی صاحب واسطے تو صرف آمنا ہی کافی ہے بھائی آگے انہوں نے ایک گدا اتوارے اکٹھے ہونے کا مقصد یہ ہوتا ہے بھائی بھاویں اختصارن اجمالن نہیں ہوئے گل ہندو چار سنجیدہ ضرور ہو تاکہ ایک کاروان ولایت منزلن طے کریں گے سارے میرے مجلس مخدوم نزاکت شاہ صاحب تشریف فرمائیں باقی اکابرین اور حمائد ملت بھی موجود ہیں اللہ کیڑا دین پسند کیتے سائیں بلائے یار خدا واسطے بلائے ٹائم بچا بولو دین سائیں اسلام سائنس نے پوری دنیا کو سمیٹ کے ایک وستی بنا دیتا ہے وہ فاصلے وہ دوریاں وہ مسافتاں ختم ہو چکی ہیں پورا عالم اسلام میرا مخاطب ہے یقیناً آج رواج مجلس لائیو چلنی پئی ہو سی تب ہی عمر نہیں اللہ تو کروڑوں سال عمر منگ کے پوری عمر اسے تحقیق و تفتیش اچ گزار عالم دیاں کتاباں پڑھ کروڑوں سال دے بعد ہی تو اسے نتیجے تے پہنچیں جو جیڑے دین اسلام کو اللہ پسند کیتے اس دین دا آغاز ہی علی ہے انجام ہی علی ہے سبحان اللہ مہربان نہیں میں کوئی گپ شپ پستے سننا نہ ہی وے میں مذاق کریں دا کھڑا دل کھول کے اچھا بول کے ہاتھ بلند کر کے
توجہ فرمائی سارے آبا. چلو میں آسان کراں سلی سادہ کراں جو بالی سمجھیں. دین اسلام شروع علی تھوئے ختم ہی. میرا خیال ہے اج میں کو تارے سنن دا موڈ کون نہیں بنائے تھا بھائی. بھائی پورے ملک دا نمائندہ مچ میں, بالخصوص میں کو پورا پنجاب نظر آ رہے. سوال کرو سکلیں, یہ ساری عبادت ہے. قرآن پڑھی دا پہ, احادیث مبارکہ پڑھی دیا پہ, روشنی کا زمانہ ہے, گپ شپ دی تجاہ نہیں, داستان امیر حملہ تے بوستان خیال پڑھن دا تا مقام نہیں. اتنا تلسا میں ہوش ربا تا پڑھی نہیں ویندی, بیٹھے ہو لگے گئے ہو. تری ہے او کتاباں ادب دیاں جیڑیاں خیالی تے تصوراتی تخیلاتی کہانیاں دا مجموعہ. او بابا ایتھا خیال تا چلدا نہیں, خیال دی اجازت صرف شعرا کو میں, تخیل دی اجازت صرف صاحباں نے سخن کو میں سخن کر. سکلین دعویٰ کیتے ہی ریکارڈنگ تھی بھی پئی ہے, ثابت کر اسلام دا آغاز علی کی میں ہے, انجام علی کی میں ہے. ہن میرے سوری بنو تو میں تو کو ثابت کر دے ماں دو چار منٹ میں. اور مسلمہ تاریخ دے آئینے تھی, 40 سال رسول دی عمرے. بس بھائی سمیٹ کی میں بیان کتنی عمرے رسول دی بولو, 40 سال. اللہ کے اعلان نبوت کر, میں سنو تو میرا پڑھا تھی گیا مل وسائیں چھوڑ کے تھے خدا دی. توجہ بھائی, بھائی جلدی ہے دسا پڑھانا لگ میں تھوک تو کوئی نہیں یار, وارے دا جھگڑا ہے تو سارے تو آنا تو کوئی نہیں. توجہ رکھا علم دوستا باپ, شہر مکہ ہے, جناب ابو طالب دی حویلی منتخب ہوئی ہے. سب گن کے بنو یار کو. کہندے حریم دا انتخاب ہوئے, حریم حویلی کو سڈن. توجہ رکھا ہے بھائی, جناب عمران دی حویلی کو. ترائے دہاڑے دعوت چلی ہے کہ میں سمندر کوزے بند کرنے لگا. کیا چلیے جے کو دعوت ذل اشیرہ سڈن, کہیں مورخ اسلام کہیں مذہب دے مورخ دی لکھی ہوئی تاریخ اسلام میں دعوت ذل اشیرہ دا باب چیپٹر موجود ہے. لذت کام و دہن دا سلسلہ, دعوت جو ہائی ہائی کون کون میں مختصرن پہ آدھا, نبی دے پے کے ساورے کٹھے آئے. بڑے طاقتور تے بڑے شاہزور تے بڑے شیر افغان لوگ, ہزار ہزار بندے نال طاقت رکھن والا ایک ہی آدمی لڑن والا موجود. رسول اللہ نے نبوت کیتا. توجہ, مذہب تشیع دی ترجمانی اور نمائندگی عکاسی نقابت اچ سکلین گھلو چیلنج کر کے آکھے جو اسلام دی آغاز اچ علی شامل, میں ثابت پیا کردا. پوری توجہ علم دوست باب, میں رسول بن کر آیا ہوں. انہیں رسول اللہ علیکم جمعیہ, میں رسول بن کے آیا. اللہ دا اقرار کرو, بت پرستی اسنام پرستی چھوڑو. ایک رو آدمی بولے ہیں سے کو بھئی گالی ہی ہے یا بس یہ دسنا ہوئے,
فرمایا اگلی گل ایوکم جو واضح ہونی اسلام پھیلاونے پوری کائنات وچ اگو اثر رکاوٹ شرک دے پہاڑ کفر دیاں گھاٹیاں نفاق دیاں دلدلاں خارجیت دے بت اللہ دا انکار شرک ہے نبی دا انکار کفر ہے علی کو بھونکنا نفاق ہے علی دشمنی بولو تے خارجیت کیا ہے بشرک ہو گیا کفر ہو گیا خارجیت کیا ہے تو غور نہیں فرمایا بھائی خارجیت ہے نا خوارج علی دی زندگی دی آخری جنگ خوارج نہ لے جے کو مار کے نہروان سڈا ویندے خارجیت خوارج کیا ہے خارج آدن جڑا باہر لگا ونے باہر وہ ویندے جڑا پہلے اندر کھڑا ہوئے جڑا ایک دفعہ علی کو من کے وقت علی ولی اللہ دا حوالہ منگے وہ خارجی ہے سارا نجمالن ٹھیک پردہ کھڑا یا تو ٹائم لڑکے نہ دسری بھائی بھائی مجھا لے سائیں بھائی پوری توجہ ہی من دوست احباب جی انہ ساریاں رکاوٹاں ختم کرن واسطے رسول فرمایا میں تواری ترائے دہاڑے دعوت کیتی ہے خرد و کلاؤں شیخ و شاب مخالف معالف دیوانے فرزانے بگانے یگانے رسول فرمایا میں سارے عرب دے اکابرین کٹھے کیتے ہیں ایوکم جو واضح رونی انہ ساریاں رکاوٹاں کو ملیا میٹ کرن واسطے میں کوئی ایک مددگار دی ضرورت ہے کوئی نہیں بھی سن دے بیٹھے دائے کرن دے موڑے چھو مجھے ناصر کی ضرورت ہے مددگار چاہیے مومن چاہیے مہین چاہیے یہ ڈھکا نہیں خوف زدہ نہ تھی نہ ڈرے نہ جھکے نہ وکے نہ سمجھوتا نہ مسئلے میں عالم اسلام کو خطاب کر کے سکلین گلو مذہب شیعہ دی ترجمانی کر کے آدھا پہ میں پوری زندگی بغیر مشاہرے وظیفے تنخواہ دے اس بندے دی غلامی کرے سا جیڑا ثابت کرے جو سوائے علی دے کوئی اٹھا ہو عمر کتنی ہے دعوت ہے لشیر مولا علی دی ٹائم بچاوا کم از کم 10 سال زیادہ تو زیادہ 13 سال بڑے بڑے تجربہ کار لوگ شاہ زور لوگ کہیں اکھی چا نوٹیاں کہیں سر چا جھکایا کہیں کنا چنگلی چا دیتیاں اللہ دا شیر علی سی نہ تان کے اٹھا سبحان اللہ میں سکلین گھلو بحثیت اسلامی ریسرچر اس بندے کو منہ منگا انعام دیوان واسطے تیار ہاں
ਜਿਹੜਾ ਸਾਬਤ ਕਰ ਦੇਵੇ ਜੋ ਇਸ ਕੰਮ ਸਿੰਨੀ ਤੇ ਕੰਮ ਉਮਰੀ ਦੀ ਮਦਦ ਦੇ ਐਲਾਨ ਦੇ ਬਾਅਦ 63 ਸਾਲ ਦੀ ਨਬੀ ਦੀ ਜ਼ਿੰਦਗੀ ਏ ਕਹੇ ਮੁਸ਼ਕਿਲ ਟਾਈਮ ਰਸੂਲ ਕਹੇ ਬੇ ਕੋਲੋਂ ਮਦਦ ਮੰਗੀ ਹੋਵੇ। ਜ਼ਮੀਨ ਜੁੰਬਦ ਨੇ ਜੁੰਬਦ ਗੁਲ ਮੁਹੰਮਦ ਇਹਦਾ ਮੇਰਾ ਜ਼ੋਰ ਲਵਾਇਆ ਵੱਧ ਤਾਦ ਚੰਗੀ ਨਹੀਂ ਵੇਲੀ ਉਹ ਬਾਈ ਮੈਂ ਕੁਛ ਸ਼ੋਲਾ ਬਿਆਨ ਖਤੀਬ ਨਹੀਂ ਹਾਂ ਮੇਰੇ ਤਾਂ ਸਾਬਕਾ ਜਿਹੜਾ ਇਹ ਨਾਮ ਦਾ ਪਹਿਚਾਣ ਉਹ ਬਤੌਰ ਮੋਰਖ ਇਹ ਤੁਹਾਡਾ ਇਸ਼ਤਿਮਾਰ ਦੇਖ ਕੇ ਤੇ ਥੋੜ੍ਹਾ ਜਿਹਾ ਮੈਂ ਕੋਈ ਜੋਸ਼ ਆ ਖੜੇ ਗੌਰ ਹੈ ਮੇਰੇ ਬਿਆਨ 'ਤੇ ਜਾਂ ਕੋਈ ਨਹੀਂ ਬਈ ਦੂਰ ਦਰਾਜ ਤੋਂ ਲੋਕ ਹਨ ਯਾਰ ਜ਼ਿਆਦਾ ਜੋਸ਼ ਨਾਲ ਜ਼ਰਾ ਪੈਗਾਮ ਬਿਹਤਰ ਅਤੇ ਜ਼ਿਆਦਾ ਲੋਕਾਂ ਤੱਕ ਪਹੁੰਚ ਵਰਨਾ ਸਾਡਾ ਤਾਂ ਰੋਜ਼ਾਨਾ ਦਾ ਕੰਮ ਹੀ ਹੋਏ ਤਵੱਜੋ ਹੈ ਯਾਨੀ ਇਹ ਕਦੋਂ ਕਾਬਜ ਤੁਹਾਡੇ ਵਾਸਤੇ ਅੱਛਾ ਅੱਛਾ ਇਸਲਾਮ ਕਿੱਥੋਂ ਟੁਰਾ ਦਾਵਤ ਦੁਲ ਚੰਗਾ ਨਤੀਜਾ ਦਿੱਤਾ ਵੇ ਮੈਂ ਸ਼ਹਿਰ ਮੱਕਾ ਜਨਾਬ ਅਬੂ ਤਾਲਿਬ ਦੀ ਹਵੇਲੀ ਹੈ ਪਹਿਲੇ ਦਿਨ ਇਸਲਾਮ ਕੋ ਅੰਗਲ ਨਪ ਕੇ ਪਹਿਲਾ ਕਦਮ ਕਹੀਂ ਚਵਾਇਆ ਇਹ ਇਹ ਬਾਲ ਟੁਰਨਾ ਸਿੱਖਦਾ ਹੈ ਨਾ ਉਹ ਸਹਾਰੇ ਦੀ ਜ਼ਰੂਰਤ ਹੁੰਦੀ ਹੈ ਬਈ ਬੱਚਾ ਨਵਾਂ ਨਵਾਂ ਟੁਰਦਾ ਸਹਾਰੇ ਦੀ ਲੋੜ ਹੈ ਨਾ ਬਈ ਕੋਈ ਸਹਾਰਾ ਦੇਵੇ ਟੇਕ ਦੇਵੇ ਇਸਲਾਮ ਪਹਿਲਾ ਕਦਮ ਚ ਆਇਆ ਅੰਗਲ ਕਹਿ ਨਪੀ ਬੋਲ ਪਵੇ ਯਾਰ ਰਸੂਲ ਤਾਂ ਮਦਦਗਾਰ ਮੰਗਾ ਹੈ ਇਸਲਾਮ ਵਾਸਤੇ ਇਸਲਾਮ ਟੁਰਾ ਕਹਿੰਦੀ ਅੰਗਲ ਦੇ ਸਹਾਰੇ ਬੋਲੋ ਬੋਲੋ ਜਨਾਬੇ ਹੋ ਗਿਆ ਸਾਬਿਤ ਜੋ ਅਲੀ ਇਸਲਾਮ ਦਾ ਆਗਾਜ਼ ਹੈ ਬੋਲੋ ਯਾਰ ਅੱਛਾ ਅੱਛਾ ਇਹ ਮੱਕੇ ਚੋਂ ਜੋ ਟੁਰਾ ਇਸਲਾਮ ਕਿਤਨਾ ਅਰਸਾ ਟੁਰਾ ਪਹਿਲਾ ਕਦਮ ਮੱਕਾ ਅਬੂ ਤਾਲਿਬ ਦੇ ਵੇੜੇ ਚ ਕਿਤਨਾ ਅਰਸਾ ਟੁਰਦਾ ਰਹੇ ਬੋਲੋ 23 ਸਾਲ 23 ਸਾਲ ਮੱਕਾ ਮਦੀਨਾ ਤਾਇਫ ਹਿਜਾਜ਼ ਦੇ 3 ਹੀ ਤੋਂ ਬੜੇ ਸ਼ਹਿਰ ਨੇ ਜਿੱਥੇ ਰਸੂਲ ਪੂਰਾ ਇਸਲਾਮ ਦੱਸੇ ਅਰਸੇ ਤਬਲੀਗ 23 ਸਾਲ ਏ ਜਿਹੜੇ ਲੈ 23 ਸਾਲ ਇਸਲਾਮ ਕੋ ਟੁਰਦੇ ਹੋ ਗਏ ਨਾ ਹੁਣ ਅੱਲਾ ਕੇ ਆ ਮੇਰਾ ਹਬੀਬ ਅੱਜ ਕੋ ਮੁਕੰਮਲ ਕਰੇਂਦੇ ਹੈ ਓ ਸ਼ਾਬਾਦ ਓ ਸ਼ਾਬਾਦ ਸ਼ਾਬਾਦ ਅੱਜ ਦੀਨ ਮਤਲਬ ਹੈ ਹੁਣ ਮੈਂ ਬਸ ਕਰ ਦੇਵਾਂ ਹਾਰ ਮੰਨ ਗਿੰਨਾ ਕਿਆ ਕਰੇਂਦੇ ਹੈ ਬੋਲੋ ਮੁਕੰਮਲ ਅੱਛਾ ਮਾਲਿਕ ਮੱਕੇ ਤੇਰਾ ਘਰ ਏ ਤੇਰੇ ਘਰ ਦੀ ਵਜ੍ਹਾ ਤੋਂ ਮੱਕਾ ਤੇਰਾ ਸ਼ਹਿਰ ਏ ਆਪਣੇ ਸ਼ਹਿਰ ਚ ਕਰੇ ਸੀ ਅੱਲਾ ਫਰਮਾਇਆ ਨਾ ਅੱਛਾ ਮੇਰੇ ਵਾਸਤੇ ਕਾਇਨਾਤ ਬਣਾਈ ਮੈਂ ਤੇਰਾ ਮਹਿਬੂਬ ਹਾਂ ਮੇਰਾ ਘਰ ਮਦੀਨੇ ਮੇਰੇ ਨਾਲ ਮਦੀਨਾ ਮਨਸੂਬੇ ਮਦੀਨੇ ਮੁਕੰਮਲ ਕਰੇ ਸੀ ਅੱਲਾ ਫਰਮਾਇਆ ਨਾ ਮੱਕੇ ਮਦੀਨੇ ਦੀ ਅੱਗੇ ਬਹੁ ਗੱਲਾਂ ਤੇ ਫਜ਼ਾਇਲ ਨੇ ਜੇ ਇਹਨਾਂ ਦੁਹਾ ਸ਼ਹਿਰ ਚ ਮੈਂ ਦੀਨ ਮੁਕੰਮਲ ਕਰੇਂਦਾ ਤਾਂ ਸ਼ਹਿਰਾਂ ਦੇ ਪਹਿਲੇ ਫਜ਼ਾਇਲ ਚ ਤਕਮੀਲ ਦੀਨ ਵਾਲੀ ਗਾਲ ਹੀ ਗੁੰਮ ਹੋਵੇ ਸੀ ਮੇਰਾ ਹਬੀਬ ਕਹਿ 3 ਚੀਜ਼ਾਂ ਬੋਲੇਨੇ ਆਏ ਹੁਣ ਮੈਂ ਨਾ ਬੋਲੇ ਸਾਂ ਸ਼ਿਕਮ ਮਾਦਰ ਤੋਂ ਸੁਣਨ ਲੱਗਿਓ ਦੀਨ ਕਿੱਥੇ ਮੁਕੰਮਲ ਹੋਏ ਨਾ ਨਾ ਭੇੜੇ ਭੇੜੇ ਤੇ ਢਿੱਲੀ ਢਿੱਲੀ ਨਾ ਦਿਓ ਦਾਦ ਯਾਰ ਸੀਨਾ ਤਾਣ ਕੇ ਆਖੋ ਕਿੱਥਾ ਬੋਲੋ ਨਹੀਂ ਨਹੀਂ ਆਈ ਆਵਾਜ਼ ਸਹੀ ਗਦੀਰ ਖੁਮ ਹੁਣ ਇਹ ਤਰਕੀਬ ਇਵੇਂ ਬੁਲਾਈ ਜਿਵੇਂ ਮੈਂ ਬੋਲਿੰਦਾ ਖੜਾ ਗਦੀਰ ਜਾਂ ਸਿਰਫ ਗਦੀਰ ਜਾਂ ਪੂਰੀ ਤਰਕੀਬ ਗਦੀਰ ਖੁਮ ਹੋਏ ਮੁਕੰਮਲ ਠੀਕ ਹੈ ਇਹਦਾ ਮਤਲਬ ਹੈ ਜੋ ਗਦੀਰ ਤੋਂ ਪਹਿਲੇ ਨਾ ਮੁਕੰਮਲ ਆਈ ਯਾਰ ਸਾਦੀਆਂ ਗਾਲੀਆਂ ਮੈਂ ਕੋਈ ਯੂਨਾਨ ਦਾ ਫਲਸਫਾ ਪੜ੍ਹਦਾ ਖੜਾ ਯਾਰ ਤਵੱਜੋ ਰਖਾਇਲ ਵੀ ਦੋਲਤਾ ਵਾ ਗਦੀਰ ਤੇ ਜੋ ਮੁਕੰਮਲ ਹੋਏ ਇਹਦਾ ਮਾਨਾ ਪਹਿਲੇ ਹੁਣ ਬਾਈ ਖੁਦਾ ਵਾਸਤੇ ਤਵੱਜੋ ਰਖਾਇਲ ਵੀ ਦੋਸਤਾ ਵਾ ਮੈਂ ਤੁਹਾਡੇ ਬੱਚੇ ਬਚਾਵਣਾ ਚਾਹੁੰਦਾ
ایمان نہ کمزور تھی مینو نہ دے. کیا مکے لا الہ الا اللہ دا اعلان ہوئے؟ غدیر خم تے لا الہ الا اللہ دا اعلان ہوئے؟ وہ تو مکے ہو چکا ہے. غدیر تے دین مکمل ہوئے. کیا محمد رسول اللہ دا اعلان ہوئے؟ وہ مدینے ہو چکا ہے. کیا رسول نماز روزہ حج زکات دسیے؟ وہ تو پہلے لوگ عمل کر رہے ہیں. یہ بات کیڑی شے رسول دسیے؟ بولو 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 بولو. ہاں میں نہ بولے سا یار. یہ نہ کہ جو شیعہ دا ذاکر ہے اپنے امام دے فضائل پڑھدا کھڑا ہے. کیڑا اعلان کی دا رسول؟ بولو سچے حق ہے حقیقت ہے؟ کہیں دلیل ثبوت دی ضرورت ہے؟ ترا ابو طالب دے ویڑھے مکے چوں 23 سال ٹردا رہا مکمل تھیندا رہا یار. 18 ذی الحج غدیر تے مکمل ہویا. کمری حساب نال دیکھو تا 18 ذی الحج آئی. چونکہ مارچ دا مہینہ ہے رومی فرنگی انگریزی یونانی کیلنڈر نال حساب کرو تا 21 مارچ نہ روز آئی. توجہ نہیں فرمائی؟ غور نہیں فرمایا؟ جی میں اج انگریزی 9 مارچ ہے تے چند دی 20 جمع دی اسانی ہے. یہ یونانی کیلنڈر اسلامی کیلنڈر تو بھی 500-600 سال پہلے دے. کیا بات ہے کیا بات ہے؟ تساں غور نہیں فرمائے دے بیٹھے میں کیا دا کھڑا یار. اسلامی کیلنڈر دی عمر 1400 تے کچھ ہجری ہے نا 39. انگریزی دی 2000 بلکہ ہن تے 2021 ہے بلکہ 2017 چلدا پے 21ویں صدی چلدی پئی ہے. رومی کیلنڈر پہلے دے انگریزی حساب نال 21 مارچ آئی. کمری حساب نال 18 ذو الحجہ آئی. کیا مطلب؟ جو غدیر ہے اسے حقیقت دا دوجھا نا نوروز ہے. میں مسئلہ حل کر دیتا ہے بھائی. میں مسئلہ حل کر دیتا ہے تحقیقی تناظر ہے. جو نوروز ہے وہ غدیر ہے. توجہ رکھا ہے بھائی. ٹورا مکے چوں انگل نب کے علی ٹورایا مکمل غدیر تھے. کیا اعلان ہے؟ من کن تو مولا ہو فہذا. بولو بولو. یہ ہاتھ کیوں پکڑا؟ صرف دسا نس دکھاونا چاہندا. بھلائے نہیں ایہو علی. بھلائے نہیں ایہو علی. سائیں سائیں زیادہ سائیں مولا دے مدہ سادات اکابرین ملت اکٹھے بطور اسلامی ریسرچر سکالر سکلین گھر رو ملت تشیع تے سوال کرنا چاہندا ہے. یہ شیعہ مذہب دو گواہیاں کافی ہیں. اللہ غدیر تو پہلے دین مکمل کیوں نہیں کیتا؟ سبحان اللہ سبحان اللہ. بولو یار کھڑے میں داد نے ہویا. کیا بات ہے کیا بات ہے. سبحان اللہ سبحان اللہ. توجہ ہے میرے بیان تھے. یہ دو گواہیاں کافی ہیں. تو اللہ غدیر تو پہلے دین مکمل کیوں نہیں کیتا؟ توجہ بھائی. غدیر تے دین دا مکمل ہونا اعلان ولایت علی نال. دلیل جو شیعہ مذہب ہے تریجی گواہی ایویں واجب ہے جیویں پہلیاں دو واجب. بیا سوال کرنا جواب دے سو. بابا دین سمجھوتے دا نام ہے. دین پیار دا نام ہے. دین محبت دا نام ہے. لڑ دے تا کتے نہیں. چھگڑا نا
اسلام دا معنی کیا ہے؟ سلامتی. ایمان دا معنی کیا ہے؟ امن. نہ میں سوال کریں نا، اگر جھوٹا ہوں تو نب گن میں کوئی تھائیں. توجہ رکھا ہے بھائی. آخ جی علی ولی اللہ ملنگاں دا مسئلہ ہے. ملنگاں بھی کم کو نہیں ہر لے. علی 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 وہ سی زاکر دا ایشو ہے. سی متولیاں آدھن. اچھا زاکر کو دا زیادہ مل دیا جیڑا اٹھی دے علی دے فضائل، جیڑا اٹھی دے علی دے فضائل. ملنگا دا مسئلہ، زاکر دا مسئلہ، دا زیادہ مل دیا بانی متولی لسانس دار آدھن جو سارے علی یون ولی اللہ پڑھو. توجہ رکھا ہے، خدا واسطے میں سوال کرنا چاہنا، یہ علی یون ولی اللہ ملنگا تے زاکر تے بانیاں تے ماتمیاں دا مسئلہ ہا، تا علی دے منکر نعمان بن حارث فیری کو اللہ سزا کیوں دیتی ہے؟ توجہ، علی دی ولایت انکار کی تے سزا کہیں دیتی ہے؟ بولو، ملتان دے ملنگا پتھر مارے؟ بولو، توجہ، اللہ دا انکار کی تے جو اللہ سزا دیتی ہے، نبی دا انکار کی تے تسا غور نہیں فرمایا، انکار علی دا کیتا سزا اس دیتی ہے. اجا تک پوچھدا ودے جو علی نو ولی اللہ کتھو آئے. کیا بات ہے جی، کیا بات ہے. نہ پتھر آسمان تو نہیں آیا. بولو یار، خدا واسطے یار جرات کرو یار، ہمت پیدا کرو، کتھو آئے پتھر؟ بولو، رسول مارے؟ علی مارے؟ زاکرین سٹے؟ متولیاں سٹے؟ ماتمیاں مارے؟ اور کئے مارے؟ اللہ دا انکاری آئی. رسول دا انکاری آئی. بولو یار، خدا واسطے نماز دا انکاری آئی، روزے دا، حج دا، زکات دا، کہیں دا منکر آئی؟ یہ علی دا انکار. علی سزا نہیں دے سکتے کتے کو؟ بولو، وہ حسینہ، وہ بازو، وہ ذوالفقار. یہ مرحب تو وڈا جانا آئی، یہ انتر تو زیادہ طاقتور آئی. علی سزا دے سکتے، انکار علی دا کیتا سزا اس دیتی ہے. کیوں تک دسنا چاہتا؟ خبردار، کدے ہی علی ان ولی اللہ دا ثبوت نہ منگے. علی اتھاؤں آئے جتھا اللہ دی توحید آئیے، علی اتھاؤں آئے جتھا محمد رسول اللہ. سبحان اللہ، سارے رلو، علی حق، علی حق، پڑ گئے. بس بس، تو پسند آئیے گا. اسلام دا آغاز بھی علی. توجہ ہے، گل کرنا چاہیے. ایک مہینے جلدی جلدی میری یہ رفتار نہیں پڑھن دی، تو وڈو رکھا ہے تمہاری محبت پڑھ دا کرنا بھی ٹائم بچاوا. غور فرمائے، اسلام وچ گناہ کتنے ان کل؟ کیا بات ہے، بڑا خوبصورت ہے یہ ہی وے. کل دین وچ گناہ کتنے؟ 1500.
گناہ ہے اسلام میں. یعنی ڈیڑھ ہزار بند ڈیڑھ ہزار کام جڑا بندہ کرے انہاں چ کوئی بھی کرے تے بغیر توبہ دے مر گئے او جہنمی. ہن سمجھ آئی گئی یا کوئی نہیں؟ ڈیڑھ ہزار گناہ دیاں دو قسمن کبیرہ. میں تو کو ونڈ کر کے کیویں دینا کھڑا تھا. کیا بات ہے کیا بات. سارا کم جو ہی ہوئے تے 365 ڈی ہوندا ہے. جیڑا بندہ اپنے کم نال ہی مخلص نہیں یار کیا زندگی ہے. تو وڈو رکھائل من دود کل اسلام وچ گناہ کتنے شیعہ نقطہ نظر نال توجہ رکھا ہے بھائی. ڈیڑھ ہزار 1500 انہاں دیاں دو قسم کبیرہ صغیرہ. کبیرہ او کو آدھن جڑے قرآن وچ نہ چاہ کے دسے گئے. صغیرہ او گناہ ہیں جڑے 5-12-14 روکے. کبیرہ صغیرہ دی تعریف ہے. ہن ذرا فرق یاد کرو. جڑے گناہ اللہ قرآن وچ نہ چاہ کے دسے او کبیرہ. جڑے 5-12-14 دسے بولو. ہن سوال کرو جو 1500 چوں کبیرہ کتنے ہیں صغیرہ کتنے ہیں؟ ڈیڑھ ہزار گناہ ہے تو 70 گناہ ہی وے کبیرہ. 1430 ہی وے صغیرہ. کل گناہ کتنے بھائی؟ حسین دست غیب دی کتاب گناہان کبیرہ پڑھ گئے نا بھائی. توجہ رکھا ہے بھائی. کل اسلام اچ گناہ 1500 انہاں دیاں دو قسمہ کبیرہ صغیرہ. جو قرآن اچ روکے گئے نو کبیرہ, جو حدیث اچ منع کیتے گئے نو صغیرہ. کبیرہ صرف 70, صغیرہ 1430. آ میرے سر تے قرآن رکھ جاتا ہے کہ یہ کر آئیتا مارٹن کوپر نے موبائل بنا کے دنیا دے کتب خانے نیٹ تے سڑ دیتے. توجہ رکھا ہے تحقیق کریں دارا میں. جیویں جیویں گناہ ودھ دا ویندے اوویں اوویں سزا سخت ہی دی ویندی ہے بھائی. عدل دا دین ہے نا یار. ککڑ چوری کیتی وے ہاتھ کٹو, بندہ مارا وے قاتل. گناہ ودھ دا گیا سزا ودھ دی گئی. معصوم تو بندے پوچھے ہیں مولا یہ جہنم وچ ویسی تا 1500 گناہ دا مرتکب ہے. جند وچ مشرقی حسین کافری حسین خارجی بھی حسین ناسبی بھی حسین قاتل بھی حسین. توجہ رکھا ہے بھائی. یہ سب تو زیادہ سخت سزا جہنم وچ کہندی ہو سی. قرآن دے ان المنافقین جہنم ہے, کافری جہنم ہے, قاتلی جہنم ہے, اوامرِ الٰہی دا منکری جہنم ہے, احکام تے دین خدا دی مذاق کرنے والا بھی جہنم ہے. مگر قرآن دے سب تو اوکھی صدا منافق دیئے. سب تو اوکھا منافق ہے جہنم ہے. غور ہے. ہوں رسول تو پوچھا گیا یا رسول اللہ اللہ قرآن چا کہ جو سب تو بڑا گناہگار تے سزا دا مستحق جہنم وچ منافق ہے. یہ منافق دی ذرا وضاحت تے ڈیفینیشن تفسیر کرو. منافق دی نشانی کیا ہے؟ سرکار فرمائیں یا علی لا یبغضک الا منافق. جن دے کول علی برداشت نہ ہوے اوہ منافق ہے. توجہ ہے میرے بیان کی. ڈاہ ہجری دے مکمل ہونے چ 12 دن رہندے ہیں. کیا یاد کرے سو یار دین مکمل ہوئے.
قمری سال دا ہجری آخری مہینے نا نا ذلحج آخری مہینے نا یار ذلحج آخری محرم پہلا 18 ذلحج کو مکمل ہوئے نا 12 دہاڑا بعد 11 ہجری شروع توجہ بھائی دوست شروع علی تھوں مکمل ختم توجہ بھائی ہوں اپنے مفتی تے ایکو اپنے مزاج کو نہ ضمیر کو مفتی بنا کے فیصلہ کرائے چاہ جو ایڈی وڈی حقیقت کو مستحب ہونا چاہیے یا واجب ہونا چاہیے ڈہ ذو الحجہ دے اختتام تے دین مکمل ہوئے بس وہ میں پڑھ گئی دائی ہوئے ہوا دے جھونکیوں کو گزرنا چاہنا صرف 50 سال گزرے ہیں دین کو مکمل ہوئے ہیں دین بڑا شاداں دین بڑا فرحاں دین بڑا خوش مکمل ہو گیا ہر پاسو اذان دیا آوازاں ہر گھر چ قرآن دی تلاوت دیا 50 سالاں دے بعد ایک کتے دین تے حملہ کر لیا توجہ رکھا ہے بھائی چلو میں لفظ بدل دینا ایک درندے دین تے حملہ کر دیا جن دا نام ہے یزید شروع علی تھوں ختم بس 50 سال تھا یزید دین تے حملہ کی تھا دین گھبرا گئے اے کیا تکلیف ہے کیا کرنا چاہنا ہے یزید دے میں تے کو بدلنا چاہنا طاقت نال تیری حرام چیز حلال کرے سا حلال حرام کرے سا دین کم گئے 50 سال ہی تھے میں کو مکمل ہویا میری خاطر تو رسول نے تکلیفاں رچیاں اے بے حیا میں کو مٹانا چاہندے بدلنا چاہندے توجہ اور جتھا حملہ کیتا اس مقام دا نام ہے کربلا سبحان اللہ سبحان اللہ تو سب پڑھائی دی بندے دی لطافت نہیں نٹھی سبحان اللہ سبحان اللہ دین اپنے آپ کو آدھے اچھا ہے تو قرآن تو پڑھی منا بند تھی ویسی اذانہ تو کوئی نہ دیسی بہم اوکھا تا رسول نے ماں تے پھوپی دا احترام بچائے تو پھر ہوا بے حیا ہی اسی اندھیرا اسی جہالت اسی دین گھبرا گئے یزید دا میں کریں دا پی حملہ قابو تھی ہمت وچ کر مقابلہ دینا دے سوچ کے حملہ کر میں بے وارث نہ سارے نبی میرے وارث ہیں سارے رسول میرے وارث ہیں سارے اولیاء اوصیاء اصفیاء میرے وارث ہیں یزید دے اچھا جیندے اتے ماں نہیں سر تے کو بچا ہوں کہیں ویلے دین آدم دے دروازے تے آیا کھڑے میں بچا گئے نہیں آدم دا دروازہ بند نہیں سر نو دے بوہے تے لا الہ الا اللہ محمد رسول اللہ علی ولی اللہ ہر کہیں کو مدد واسطے سدا جڑے لے دین گھبرائے نہ تے مایوس ہوئے نہ اچانک مدینے بتول دی حویلی ہے جو حسین دی حق لائی سبحان اللہ سبحان اللہ سبحان اللہ سبحان اللہ سبحان اللہ واہ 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 دین گھبراون دی ضرورت نہیں جی بابا مجھا لے بابا حویلی بطول جو حسین نے سب دیتے دین کرنڈے کتے کو حملہ ہومنڈ اس درندہ کو حملہ آور اس لوگ سمجھی نہیں چاہیے میں حسین موجود ہوں ایک واقع کرے حملہ میں مدینہ چھوڑ کے آندھا پیا سبحان اللہ سبحان اللہ سبحان اللہ سبحان اللہ آندھا پیا میں
نو لاکھ فوج اکٹھی ہے دین تے بابا دین تے حملہ آور ہے یہ دو حسین آ گئے دین دی کمر جھکن والی ہے حسین کو آندا ریچا دین میں کمر سیدھی کی جنگڑا گئے حسین مہربانی میرے سر تے سر دیتے حسین تیرے بھلو میں کو بچاون واسطے آ گئے لیکن حسین تو ہے تے میں ہاں آیا جو کھڑے میں کو بچاون یزید تو حسین میرے اوپر تے خرچہ بہو ہوندا ہے روپو یار تھوڑے واسطے پڑھتا کھڑا میرے اوپر بولو حسین آدھے سارا خرچہ گھن آیا جیڑی جیڑی شاید تے کو ضرورت ہے دین آدھے میں کو بھرا چاہیے بچن واسطے حسین آدھے ذرا سر جا کے میرے سجے پاسے دیکھ کائنات عباس تو چنگا بھرا ہے کر ہائے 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 سبحان اللہ سبحان اللہ میں کو پوتر چاہیے جوان فرما میرے کھبے پاسے دیکھ میرے مسلاں دے اکبر تو سونا ہے ایک ہے پوتر شاباش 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 سائیں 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 مولا آباد رکھے سائیں دین خرچہ دسیندا ہے حسین ادے سارا میرے کول انتظام ہے آخر تے دین ٹھڈا صبر کیا دے حسین اس سارے خرچ نال میں نہ بچدا حسین میں کو گرم ریت تے تیرے سجدے دی ضرورت ہے کوئی نہیں میں سننے بیٹھے ذائقہ کرنا بیٹھے ہوئے میں فرمایا گھبراون دی ضرورت نہیں دس دے یزید کو میں بے وارث نہ حسین میرا وارث ہے سجدے میرے نال بچ دے میں سجدہ دے سن گرم ریت تے مجلس تے میں پڑھ کے دیے یا بچے ہاوے تے عزاداری کرن لگے ہو مجلس سے عزاد سنن لگے ہو مولا دے مدہ تو دعا گھنن واسطے ایک لفظ ادا دین مسلسل کئی ٹھڈے سا بھرن حسین دے یار میں سجدے دا وعدہ کیتی کھڑا ود کیوں ٹھڈے سا بھرن دین سر جھکا کے دے حسین بھائی گل سننا ہے میں صرف تیرے سجدے تے نہیں بچدا تیرے سجدے دے بعد میں کو بقا واسطے ہی کو بھائی شے وی چاہیے اللہمان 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 سبحان اللہ سبحان اللہ سبحان ہن میں سوچے دا کھڑا جو لفظ کیویں ادا کراں میں سینا دیو خرچہ دس میں کرے سم بندو بس ہوندا میرے نانی تیری خاطر کنڈن دے ٹورا میرے نانے تے اوجریاں سٹیاں گئیاں تے کو مکمل تبلیغ واسطے میرے نانے دے بھائی کاٹ کیتے گئے میں او خرچی کرے سان دینا دے او بہت بڑا خرچ ہے حسین دے دس ہو کیڑا خرچ ہے یار ہون اشارے تے رمز تو بڑی کیڑی ذاکری ہو سکتی ہے جیڑے لے آخری خرچہ دس ہے نا دین اپنی بقا واسطے ہون حسین آدھر میں کو مہلت دے میں ذرا بھین نال مشورہ کر دی سینے تے ہاتھ مارا کھائے حسین روپو روپو حسین کو رومنا ہی تو عزت ہے سبحان اللہ سبحان اللہ سبحان اللہ سبحان اللہ تارا دل کو نہیں میں جبرن پڑھتا کھڑا مجبوری ہے مجلس ہے ان سال دی بات تو مجلس ہوتی ہے قاضی صاحب دی قربان تھی پوا سینا دن میں کو مہلت دے میں بھائیوال نال صلاح کر گنا پتہ دین کیا کہ جو میں کیڑی شے چاہی دی بقا واسطے آخری جڑے دین آخر نہ میں کو تیرے بھیڑا دے برکان دی ضرورت بس حسین دا آکھنا میں بھائیوال نال مشورہ کراں جویں جو شام تے کوفہ دی فاتحہ علی دی شیر دل دی کھڑی ائی بھرا دے مونڈے تے ہاتھ رکھ کے ا دی اے مولا جو منگنی آوی میں کو مدینے چوں نال کیوں گھننا مولا تے نہ مانگ تو سر دا وعدہ کر چادر جانے علی دی دھی جانے اپنی ڈیساں بھیڑا دی ڈیساں کیا پڑھتا مجلس درس ہے یہ حسینی سکول ہے اتھا حسینی تعلیمات دسے ویند اتھا قوم کو قوم دے شعار دسے ویند
دین دسویں دے دین دین مجلس وچ کتھوں شروع ہوئے دین مکے چوں کہندے سہارے علی دے کتھے مکمل ہوئے غدیر کیڑی شے نال مکمل ہوئے اعلان ولایت علی نال مکمل تھوے دین تے 50 سال بعد یزید حملہ کیتے کہیں بچائے دین کو حسین کہندے پوترے بولو یار خدا واسطے فیصلہ کرو یار چھڑے ذاکرین کو دیکھنا نہیں وے مجلس سے ذاکر ڈھیر ہوئے صرف شکل تصویر دیکھنی ہیں بابا کہیں بچائے دین کو حسین کہندہ پوترے ناراض نہ تھی میں میری مجبوری ہوں لاؤز میرے کو برداشت نہیں بھی تھی یہ علی برداشت نہیں بھی تھی تو چھوڑ دے علی دی کشتی شیعہ بندے دا حق نہیں بندا علی دی ولایت تے شک کر شیعہ ہو کے علی تے شک علی دے بغیر تا دین بیکار ہے بس میں پڑھ گئی دیا مجلس فضائل مصائب ہو گیا تکو صراط مستقیم دکھا دیتے میں دلائل نال میں سکلین گھلو اس تحقیق دا زمانے بابا آئی دنیا مریخ اور مشتری تے کمن سٹی کھڑی ہے اس بندے کو انعام دے سن جیڑا دنیا دا کوئی مذہب دکھاوے جیڑا میت دی توہین دی اجازت لیندا ہوے کوئی شاباش شاباش کوئی چھوٹا جیڑا مذہب دکھاؤ چاہے موت تو یہ جی شے ہے جتھا لوگ نسلی موروثی دشمنیاں ختم کر دیں گے ملتان ہے بلکہ یہ ہڑپے اور موہنجو دڑو تے مہر گڑھ دے بعد سب تو قدیم شہر ہندوستان دا ملتان ہے لاہور کوئی ملتان دی مضافاتی وسطی آکھا گے تاریخ ہے بڑے بڑے علماء ان ملتان اچ پتہ نہیں کتنی شیعہ مساجد ہیں ہزار سال پہلے تا پورے ملتان اچ اذان ہی کان دیا علی ولی اللہ جڑے سلطان محمود غزنوی نے حملہ کیتا تے کئی دیہاڑے نالیاں دا پانی سرخ تھی کے واندا رہیا جی جی اج الحمدللہ سینکڑا مساجد علی ولی اللہ دی اذان آن دی آئمہ مساجد حسین آئمہ مساجد کول پوچھائے چا تو تے میں مر ونوں نا کیا دیے شریعت غسل دے منا لے میتے غسل دے مگر ہاتھ ہو لے لامے میت احترام ہے نا بابا میت احترام ہے نا ترائے پانیاں نال غسل دے دے نا وہ ہر پانی دے ٹائم میت دی کروٹ بدلنی پوندی ہے دینا دے میت مولی صاحب غسال صاحب ہاتھ ہو لے لا تے دے میرے گناہگار دے میت کو ہاتھ ہو لے لامن دا حکمیں میں ہاتھ بدی کھڑا پوچھ سکتا کیا قصور ہے کربلا والا دا سبحان اللہ سبحان اللہ سبحان اللہ نہیں شہداء کربلا دیا لاشاں دا احترام ہوئے بولو یار بولو یہ ہوئے تو وقت یار محرم بھینی کیوں پھرا گلیں دیا رہی ہیں ماما کیوں پتروں کو گلیں دیا رہی ہیں بولو یار آدھی نہیں میری سین حسرت دے انگل منہ پا کے حیرانگی دی لتھا تائی تھائیا بول بول تھک گئے ہی وے میں تو مکمل کی دکڑا اپنے حصے دی نوکری مجلس عمر سعد آدھے لاشن تے گھوڑے بھجاؤ ہائے ہائے زیارت نائی تو وڈا کوئی ثبوت نہیں پا مالی دا جنہیں کوئی ذاکر پا مالی دا مضمون پڑھے نا سینے تے ضرور ہاتھ مارا کرو جو پا مالی ہے چھے سب تو زیادہ حسین دا سینہ لکھایا گیا اللہ مان اللہ مان اللہ مان ہے میں ساری زیارت دینا ہی پڑھ رکھا سائن میں ہوں اے ہمت بندہ کھڑا اپنے آپ کو تیار کریں دا کھڑا تاکہ اگلے لازم میں پڑھ گنا ساریاں لاشاں تے گھوڑے بھجن بولو
واگا چاون لگن دور تو حق لائی خبردار اجا گھوڑے نہ بھجائے عمر سعد دے کون روکن والے سپاہی دے ہور دے رشتہ دار عمر سعد دے کیوں روکن آیو ہور دے رشتہ دار دل تے ہر کہیں کو حسین وانگو بے وارث سمجھے میں انتظار کروائے دیا تھا سبحان اللہ سبحان اللہ سبحان اللہ سبحان اللہ سبحان اللہ کوئی دیر لگی ہے میں پڑھتا یہ لفظ اوکھے انتہا میں پہلے بات ریاہی قبیلے دے جوان بغیر پوچھے دسے دے دا اوکھا ڈر دیتے تیرے کولوں پوچھنا ہے تے ہر کہیں کو حسین وانگو غریب سمجھے خبردار غریب ہے تو حسین ہور بے وارث نے یہ لائنا دے تو سن کے چاہتے ہو رہائی قبیلہ دے حسین علاج بچاونا چاہنے کتھا گھنوے سو قبیلہ دے کوفے دا سردار کوفے دفنے سو ممبر دی قسم ہے کربلا دی آخری حد تک تا برادری ہور دلاج چاہی آئیے جتا آج ہور دا روز ہے اس پاس ہوئے کربلا دا آخری بننے اتنا ہور دلا جان پئیے برادری آدھی اگھا کیوں نہیں ویندا تے کو کوفے دفنا ونے ہور دے خبردار میں کو کربلا تو باہر نہ کڈائے میری لاش خالی نہیں میرے متھے نال حسین مادر مادر ہور دے او رومالے جڑا نغازی دے حصے چائے میرے بھائی علی عباس دی صحت واسطے ضرور دعا منگا ہے مولا دے مقبول مداحن بیمار ہیں آل محمد نے کو صحت دیوین ختم مجلس کوئی طول نہیں تلانی گفتگو اور دلاش چوی دی رٹھیے لوگا حوصلہ ود ہے جو رعایتی گنجائش ہے ہر لاش دیوار سامنے اجازت مل دی ہے بچا کھل دے بھائی لاش دیوار سامنے اجازت مل دی ہے بچا کھل دے پورا ملک ہے پورا پنجاب دا نمائندہ مجمع ہے آنکھو سکلین ساریاں دے وارث آئین یا کوئی بچ گئے آئین منبر دی قسم میں چھے کرتے ترائے غریب بچ گئے ایک حسین دلاج دوجھی علی اکبر دلاج تریجی رباب دے چن علی اصغر دلاج ہن دعا منگی کرو پیو دے سامنے اولاد دے ڈوک نہ آوے انو گھوڑے آئین حسین سجی باکبر دے چرکھی ہے کبھی باسغر دے چرکھی ہے آدھن آو میرے لال میرے ہاں نا لگو سیاد آدھن کوئی تھوانا وارس ہے اللہ مان اللہ مان سبحان اللہ سبحان اللہ حوصلہ بابا حوصلہ بابا حوصلہ بابا حوصلہ بابا حوصلہ جی بس بس دیر پڑ گئی جی بابا جی بابا حوصلہ بابا نام بابا نا نام بابا نا نام بابا مجلس کوئی اذیت واسطے تو نہیں پڑی دینا بابا رومن بابا رومن بابا ختم لوکری ہن ذرا ذہنی تصور کر نقشہ بنا حسین دے سجے بازو دے حصار اکبر کھبے دے حصار اصغر میرا پڑھنا سوکھ ہے تیرا سننا سوکھ ہے بھاویں جو حیوان ہیں بھاویں جو تازیانے سپاہی مرے دے رہن بجدے ہوئے گھوڑاں دیاں گوڑیاں زمین تے لگیاں گھوڑاں دا ڈھاونا کربلا دی زمین ہلی ہے علی حسین دی فضا زلزلہ کیوں آ گئے فضا دی قیامت آمن والی ہے ہر کے دی لاشاں وارثاں بچا کے دیاں نہ کوئی حسین دا وارث بندا ہے نہ تیرے بھتریجاں دا ہن بیبیاں دی فضا میں کو روکے نہیں میں وال کھلیں دی برباد ویسی میں گھوڑا نہ بھائی آدھی ہے مجھے پھرا دوال ٹوٹ دا مجھے ماں کو کھانا بھول ویسی
کہاں ہے مدینہ، کہاں کربلا ہے، کہاں کا مسافر، کہاں